اعلان ہو گیا. اعلان کی ہویا بھائی فلانے فلانے چودھری دے گھر فلانے چیمے دے گھر فلانے فلانے پینٹ دے گھر اج سرکار دا میلاد منایا جانا ہے. میں گل اس واسطے دسنا گا ساڈیاں بیبیاں بھیناں وی میلاد سنن واسطے آئیاں نے تے سب توں بہتا حق بندیاں نالوں بیبیاں دا بندا سرکار دا میلاد منانا. تسی آکھو گے کیویں اس واسطے کہ اے او عورت ہے جنوں کوئی عرب دے وچ مقام نہیں سی دتا جاندا. ماں نوں ماں دا مقام نہیں سی ملدا. دھی نوں دھی دا مقام نہیں سی دتا جاندا. بیٹی نوں بیٹی دا مقام نہیں سی دتا جاندا. میرے آقا دے آون نال سارے مقام انہاں دے بحال ہو گئے. ماں نوں ماں دا مقام مل گیا. دھی نوں دھی دا مقام مل گیا. بیوی نوں بیوی دا مقام مل گیا. سارے مقام میں معلوم ہویا جے آقا آئے تے سارے مقام انہاں نوں مل گئے. آیا سرکار آقا علیہ الصلوۃ والسلام دی وجہ تو انہاں نوں مقام ملے اور انہاں بیبیاں نوں چاہیے سرکار آقا علیہ الصلوۃ والسلام دا بہتا میلاد دا ذکر کرنا. انہاں کہا فلانے چودھری دے گھر میرے آقا دے میلاد دی محفل سج گئی. حضرات دی اوکار اوتھے اور بغداد دے اندر ایک ماڑی جئی مائی ہے غریبڑی جئی مائی ہے اپنی بیٹی نوں کہن لگی تیے چھتی نال کم مکا لے اما کی کرنا فلانا فلانے فلانے راٹھ دے کر اج نبی دے میلاد دی محفل اساں جانے میلاد سن لے سرکار دیاں نعتاں سننیاں نے چل بچیے تیار ہو جا. اج کل دی تھی بہن تے ماں انج نہیں آکھدی. اج کل دی تھی بہن تے ماں آکھدی اے بچیے چھتی کم کر لے بازار جان تھی تیار ہو کے آ جاندی اے اما کم بعد وچ کران گے پہلا اے کم تے مکا لئیے. اے بازار کم پہلا کر آئیے پر او انج دے نہیں سن. ہن آکھیا جانے تین چھتی چھتی کام کیتے. حضرات دیوں کار ٹور پیاں تے جدوں دروازے تے گئیاں امیراں دا مکان دروازے تے ایک جناب والا دروازے تے ایک دربان کھلوتا ہویا جدوں بی بی اندر جان لگی انہیں ڈکیا بی بی کدھر جا رہی ہے. انہیں آکھیا اعلان سنیا سی مدی اس جگہ تے مدینے والے دا میلاد منایا جا رہا ہے. میں میلاد وچ شرکت کرن واسطے آئی ہاں. اے میری بچی ہے میلاد دی محفل سنن واسطے آئی ہاں. انہیں کہا بی بی چلا جا اے امیراں دی محفل ہے ایتھے امیر آ سکدے نے. بی بی اگر کوئی پاس ہے ای تے دے کوئی ٹکٹ ہے ای تے دے کسے دی سفارش ہے ای تے بول. انہیں آکھا میرے کول تے کوئی سفارش نہیں. انہیں کہا بی بی جا پھٹے پرانے کپڑے پا کے آ گئی ہے اس محفل وچ تیرا کوئی کم نہیں. بی بی رون لگ پئی اپنی تھی نوں آندی ہے بچیے فکر نہ کر اسی چل اپنے گھر چلنی آواں اپنے گھر جا کے میلاد منانی آواں. نبی صرف کوئی تگڑیاں دا ہی تے نہیں نا. نبی کو تگڑیاں دا تے نہیں نا. چل اسی چلیے. انہیں کہا امی اے دس پہ نعت کون پڑے گا اسی تے دوویں جنیاں. فرمایا پتر چل میں نعت پڑھاں گی تو سنی پھر دوے جنیاں رل کے درود پڑھاں گے. رات گزر جائے گی سرکار دے میلاد تے ذکر. دوے ماواں تیاں آئیاں وضو کیتا وضو کر کے آن کے بہ گئیاں تے ذکر شروع کر دیتا. نعتاں پڑھ دیاں درود و سلام پڑھ دیاں. رات گزر گئی عاشقو میلاد منن والےو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا میلاد مناندیا جدوں رات گزر گئی مایا دی اتیے اٹھ بار جا نی وضو کریا تہجد دا ٹائم ہو گیا بچیے تہجد پڑھیے جا پہلا تو وضو کریا بعد وچ میں جاواں گی. تی بار آئی چیخا مار دی دوڑ گئی اندر آندی اما اما تی دوڑ ماں دوڑ کے باہر آئی آندی اتیے کی گلے کوئی آفت نہیں آگئی. تی آندی اما آفت نہیں آئی جدو میں وضو کرن واسطے باہر آئی ہاں میں ویکھیا ساڈے دروازے دے اندر وار ایک سفید داڑی والا بزرگ کھلوتا ہویا ہے ہاتھ بنے ہوئے نے نظراں نیویاں نے ادب نال کھلوتا ہویا ہے. بی بی جان دی اے بابا کون
ਜਦੋਂ ਬੀਬੀ ਬਾਹਰ ਆਈ ਬੀਬੀ ਨੇ ਵੇਖਿਆ ਕਦਮੀ ਲੱਗ ਗਈ ਆਂਦੀ ਐ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਆਪਣੇ ਮੁਕੱਦਰਾਂ ਤੋਂ ਬਗਦਾਦ ਦਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਗਿਆ ਬਗਦਾਦ ਦਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਗਿਆ ਹੱਥ ਬਨ ਕੇ ਖਲੋਤਾ ਹੋਇਆ ਮੇਰੇ ਕਿੱਡੇ ਮੁਕੱਦਰ ਚੰਗੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਬੀਬੀ ਮੇਰੇ ਮੁਕੱਦਰਾਂ ਦੀ ਗੱਲ ਨਾ ਕਰ ਮੈਂ ਤੇਰੇ ਮੁਕੱਦਰਾਂ ਤੇ ਨਾਜ਼ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਕਿੱਡੇ ਮੁਕੱਦਰ ਅਤਾ ਫਰਮਾਏ ਨੇ ਇੱਕ ਪਾਸੇ ਅਮੀਰਾਂ ਦੀ ਮਹਿਫਲ ਦੂਜੇ ਪਾਸੇ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਮਹਿਫਲ ਜਦੋਂ ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਬੂਹੇ ਦੇ ਅੱਗੋਂ ਦੀ ਗੁਜ਼ਰਿਆ ਮੈਨੂੰ ਨਬੂਵਤ ਦੀ ਬੀਨੀ ਬੀਨੀ ਖੁਸ਼ਬੂ ਆ ਗਈ ਮੈਨੂੰ ਨਬੂਵਤ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਈ ਜਦੋਂ ਖੁਸ਼ਬੂ ਆਈ ਮੈਂ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਇਆ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਇਆ ਮੈਂ ਦੇਖਿਆ ਤੁਸੀਂ ਜ਼ਿਕਰ ਪਈਆਂ ਕਰਦੀਆਂ ਜੇ ਮਦੀਨੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਸਾਹਮਣੇ ਖਲੋ ਕੇ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਪਿਆ ਸੁਣਦਾ ਤੇਰੇ ਮੁਕੱਦਰਾਂ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਿਹਦੇ ਘਰ ਮੁਸਤਫਾ ਆਪ ਆ ਬੋਲੋ ਬੋਲੋ ਜਿਹਦੇ ਘਰ ਮੁਸਤਫਾ ਆਪ ਆ ਗਏ ਤੇ ਬੀਬੀ ਬੋਲ ਕੇ ਜ਼ਰੂਰ ਆਉਂਦੀ ਹੋਵੇਗੀ ਹਾਏ ਬੀਬੀ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦੀ ਹੋਵੇਗੀ ਸੋਹਣਿਆ ਬੜਾ ਕਰਮ ਕੀਤਾ ਸਾਡੀ ਕੁੱਲੀ ਵਿੱਚ ਆਇਆ ਕੁੱਲੀ ਵਸ ਗਈ ਫਕੀਰਾਂ ਦੀ ਕੁੱਲੀ ਵਸ ਗਈ ਫਕੀਰਾਂ ਓਏ ਮੰਦਿਆਂ ਨੂੰ ਗਲ ਲਾਣਾ ਓ ਮੰਦਿਆਂ ਨੂੰ ਗਲ ਲਾਣਾ ਆਦਤ ਮੇਰੇ ਪੀਰਾਂ ਦੀ ਮੰਦਿਆਂ ਨੂੰ ਗੂੰਜ ਪੈ ਜਾਏ ਮੰਦਿਆਂ ਹਾਂ ਮੰਦਿਆਂ ਨੂੰ ਗਲ ਲਾਣਾ ਆਦਤ ਮੇਰੇ ਆਦਤ ਮੇਰੇ ਓਏ ਵੀਰਾਂ ਦੀ ਪਤਾ ਆਪ ਨੂੰ ਹਾਲਾਂ ਦਾ ਇੱਕ ਪਾਸੇ ਅਮੀਰ ਇੱਕ ਪਾਸੇ ਗਰੀਬ ਉਧਰ ਵੀ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਇੱਧਰ ਵੀ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਪਰ ਪਤਾ ਆਪ ਨੂੰ ਹਾਲਾਂ ਦਾ ਮੰਦਿਆਂ ਨੂੰ ਗਲ ਲਾਣਾ ਹੈ ਕੰਮ ਲੱਜ ਪਾਵਾਂ ਓਏ ਮੰਦਿਆਂ ਨੂੰ ਗਾਲ ਲਾ